الحمدللہ مئے مسلک اہل سنت شرعی حساب ءِ تہ اے چیز ءَ قطعاً اجازت نہ دنت۔ اے دول اور دمامک والاہانا، اے فحاشی اور عریانی والاہانا قوم ءِ مسلک ءِ ذرہ برابر تعلق نیست۔ اعلی حضرت منا فرمائے، زالبول ءِ مزاراتانی روگا مروچی باندا بے پردگی حساب ءِ تا روگ حرام۔ با پردہ جائز۔ بی بی عائشہ شو، مشکات شریف حدیث۔ واجہ روضہ ہم شو، صدیق اکبر روضہ ہم شو، مشکات شریف حدیث ہے۔ گڑا بی بی عائشہ رضی اللہ عنہا شت، مکمل پردہ تا شت۔ سوجش کو تنو پچ نقاب کنے۔ فرمانی حیا من عمر۔ اللہ رسول نے کس واجہ ہیں۔ صدیق اکبر منی پس ہیں، فاروق اعظم غیر ہے، آئی مزار شتن، حیا من عمر۔ من شہ فاروق اعظم حیا کو شے وجہ با پردہ شت۔ سنبھال کنے۔ اے مروچی باندا مخلوق طواف کن پہ قبرانی، اما اہل سنت اجازت نہ دنت۔ اعلی حضرت فرمانی شہ قبرا چار دست دور بوش۔ اے ہمیں مسئلہ۔ زالبول فحاشی عریانی ہمیں مسلک اجازت نہ دنت۔ غیر شرعی کاران ہمیں مسلک اجازت نہ دنت۔ دول و ناچ ہمیں مسلک اجازت نہ دنت۔ مروچی باندا پہ زاگانی خاطر تو دول و دمامگ کنے، ہمیں خاطر زاگ برباد باندا ترا نہ منی۔ شی واجہ دعا کن زاگ 9 سالیں، تو زاگے ششگار پہ دول و دمامگ کرتے، غیر شرعی تو عمل کرتے، گڑا پور حاک زاگے تو رحمت۔ آ زاگے گٹی ءِ تہا اے وڑیں بدبخت چیز اگر ملوث، آئی ششگ ءِ تہا غیر شرعی عمل ملوث انت، تو خدائی شکر ءَ پہ ہمے وڑا ادا کنے، تو دول کنگے، تو دمامگ کنگے۔ تو سنی نہ ہوئے۔ کجام سنی ءَ گوشتہ تو دول جن؟ کجام سنی ءَ گوشتہ ڈیک کن؟ اے کسے کنگے مچ غیر شرعی عمل و کار۔